سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينات بشكلتا حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم تور د فرانس 2028 بسنك مستي اب حورات منكستات امريكا كتما لوس انجلوس زكاد وردرات اولمبيك ناي مجج او غزي سلازفتره كابتي عمتاو زجمرلو علت بحدث من اقدم خكاد يزتيلو مهلاون تورد دما اقدم 23 سنه زجمرلو كنتات مفتار ابጫፍ ውሳነ በጽሕ ምህላው ተገሊጾ تور د فرانس 2028 بزغبرلو ناي غزي مقيار سيبو درشنت 1966 فلما غزي كاب غزيو اقدم مستخيد وردر خونيوم تورد 23 سنه جميرو 16 حمله 3 معلتات قدمي ناي غزي وردر اولمبيك دما مغرجو عصيوم اب 2028 اب لوس انجلوس امريكا زكاد وردر اولمبيك عربي 14 حمله وقعوي ناي مخفل سنه سرعات اكايدو 19 حمله دما ناي غزي وردر دك تبعتيون دك انستيون اكايدو ناي دك انستيو ناي صرغيا وردر 22 حمله ناي دك تبعتيو دما 23 حمله وردرات سريعلوم وردرات اولمبيك عوتلو وطنزلوم تساتفتي تور د فرانس زخونه تقادمت دما كلتي وردرات زطامرلو غزي ازي صيبو مهلاو نعلتات بمعزاب بقليلو زغنزبيوم عدالوتي زور فرنسا بوردرات اولمبيك تصليوم نتوردر كاب غزيو اقديموم كجمرو ناي 2028 ناي فلم ايكونن زحلف عمت اب باريس فرنسا زتخيده وردرات اولمبيك بمنبرو توردر 29 سنه كفلم كمستغبر ايرفسعن كتما باريس نمدلاو توردر امش بشاب بمنبر دما تور د فرانس نفلما غزي كاب رئيس كتما وصاي اب كتما نيس مغارجو كم زعصوز ذكريوم تور د فرانس 2028 نسال سايت خاتل غزيو كاب فرنسا وصاي مبغس يغبر مخانو اب زغلصلو زله غزي دما لاكسمبرغ اتانت وردر كتبغس سمريص ازل هاجر كوينالا كتما بارسيلونا 2026 كتما ادنبرغ دما نقل 2027 تور د فرانس امريتن زبغس هاجراتين كمغلص فرنساويت معكن زينا لإسنشال بقصري بركز بلا كتماتات فرنسا نتي تور د فرانس اكتاتيو نسلست عمتات كفرنسا وصاي خبغس زبل حساب تقاومن كم زسمع غليصا لاكسمبرغ سلست مدرخات تور د فرانس اب ميدا كتكايدن كم رأينا يزدما نادلوتي ناي توردر كاب شومون تخساب 9 مليون ايرو تكفل حساب كم زقربتن ملسني حتو ادم اب زحصر غزي كم لسلا تصب مهلاوان تغليصوم لاكسمبرغ اقديما اب 1989 كمون اب 2002 نتور د فرانس كاب هاجرا ابغيسا زنبرت هاجريا مينستر سبورت لاكسمبرغ هوركي مسجي اور حلكاتيت نايزا عمد بزعبا جراندي بارت بزملكات مس دايركتور تور د فرانس كريستيان برودهام ركب كم زكايد ايرسعن وكيل سلوفينياوي شامبيون عالم تادي بوغاتشا زخونه اليكس كاريرا سرحو تادي بوغاتشا لعل اتاو نغا عبد زيكونه حقوس مخانو نمرغاز راي مخانو غليصوم بوغاتشا زحلف عمت حنت قابتن امت صحفتي كبر وسنات السنيده تحلف عمت يو احليفوم تور د فرانس شامبيون عالم شامبيون اوروبا لومبارديان كابت ذكرتي عوتا تادي بوغاتشا ناي زعمتين ناي زعمت وردرات بصبقو تزازيمو بوغاتشا دما درو بزعبا زمص عمت يو حسب جمير زلو بمبال زغلص كاريرا حدش نوردر ميزاناونت زلو حدش من قحيز حتت اب يونايتد عربيان اميريتس دما نزي فلطيوم بزعبا نايزمص عمت وردرات بوغاتشا نموسان اب ابو دابن اب بندرومن ركب كايديوم علامه نيتركب دما امونغود ليتات بوغاتشان يونايتد عربيان اميريتس دما زغدس وردرات ميزاناونت فطيركم ابوسانه مبصحيو كبل غليصوم اليكس كاريرا زوكلتكال اي ان دي جي اول سبورتس اب تحتيو كم بينيام غرماي تاري بوغاتشا إساق ديلتيرون زأمسلو سميات قادمتي بوكرنا سرح تكاليوم اليكس كاريرا مس بوغاتشا زلو ركب جن كامناي كالوت عماويلو ركب كم زفلايو زحبر بوغاتشا كم تايبوتيشن 16 نفل ما غزي كرخبون كلخو زنبر يزلو لكعيو لومي كابت وان بزتفلي حلاف النزس كم سبيو 100 سبات مسخاس الخوسدو حتوم اب زقربلو تملسي نخلوم اونتاو كخون قدنيوم انت راه تزمص حتو 5
15,000 ኮይኑ ግን ንኹሉ ክትቀበል ከቢድ ይኹን ግን መዓልቲ ብመዓልቲ ንሰባት ዝኣልየሉ መንገዲ ተመሳሳሊ ፖጓቻ ይክብል ካሬራ ንምቕሉልነት ፖጓቻ ይገልጽ ካሬራ ወሲኹ ጽቡቕ ናይ ውድድር ዓመት እንተራ ክትሕልፍ ኮይንካ ጽቡቕ ናይ ሓጋይ ግዜ ክትሕልፍ ኣለካ ልምምድ ዕረፍቲ ኣካላውን ኣእምሮኣውን ተሃድሶ ብዘይዚኦም ዝፍጠር ተኣምር ኮቶ የለን እዚ ናይ ተሃድሶ ግዜ ድማ እንተላይ ምስ ልክዓውን ጽቡቕ ክስምዖ ምስ ዝገብሮ ሰብን ዘጠቓልሉ ብምባል ንምሕዝነት ፖጓቻን ሕጺቱ ኦሪስካ ዚጋርትን ክብረ ፈቲኑ ምስ ኦሪስካ ዚጋርት ኣብ ሞናኮ ግዜ ምሕላፍ ፊልምታት ምርኣይ ኣብ ገዛ ግዜ ምሕላፍን ንታደይ ፖጓቻ ዝገልጹ ንጥፈታት እዮም ንኦሪስካ ንሱ ፖጓቻ ዘይኮነ ታደዩ ንዕኡ እውን ንሳ እቲ ኣትለት ዚጋር ዘይኮነት ኦሪስካ እያ እዚ ኖርማል ህይወት ድማ እዩ ኣብ ሞንጎ ክልቲኦም ሚዛናውነት ክህሉ ዝሕግዝ ብምባል ድማ ንርክብ ኦሪስካን ፖጓቻን ይገልጽ ካሬራ ንኣታዊታት ታደይ ፖጓቻ ብዝምልከት ኣብ ዝሃቦ ሓሳብ ድማ ንፖጓቻ ኬንያ ልዑል ኣታዊ ዝረክብ ተቐዳማይ ምግባሩ ሕጉስ ክገብሮ ከም ዝደልዩ ገሊጾም ካሬራ ኣብ መግለጺኡ ስርሐይ ፖጓቻ ብኸመይ ልዑል ኣታዊ ክዓብት ኣይኮነን ፖጓቻ ሕጉስ ህይወት ይመርሕ ምህላው ምርግጋጽ እዩ ኣብ ገለ ኣጋጣሚታት ንሕጉስ ህይወት ክትብል ውሑድ ኣታዊ ክህልወካ ትመርጽ ኢኻ ኣብ ባንኪ ዋላ ክሳብ 50 ሚልዮን ዝግመት ዝተዓቑረ ገንዘብ ይሃልኻ ዝልውጠልካ ነገር የብሉን እቲ ለውጢ ረጋኣትን ሰላምን ዘለዎ ህይወት ምስ ትመርሕ ይክብል ገሊጾም ካሬራ ብዘይካዚ ኣብቲ ምስማርካ ዝገበሩ ቃለ ምሕተት ብዛዕባቲ ናይ ትካሉ ዓሚል ዝኾነ ቢንያም ግርማይ እውን ኣፉ ከፊትዩ ካሬራስ ቢንያም ኣብ ብሽክለታ ብዙሕ ነገራት ከም ዝቀየረ እዩ ዝገልጽ ምምጻእ ቢንያም ንውድድራት ብሽክለታ ቀይርዎ እዩ እዚ ማለት ድማ ብዓወታቱ ዘይኮነ በቲ ዝውክል ሕብረተሰብ ኣፍሪቃ ካብ ሕጂ ንድሓር ናይ ተስፋ ኣህጉር ኣይኮነትን ናይ ሕጂያ ቢንያም ኣብ ብሽክለታ ኣገዳሲ ዝኾነ ንግዳዊ ባህላውን ስፖርታውን መንገዲ ከፊትዎ እዩ ህላውነት ቢንያም ግርማይ ውድድራት ብሽክለታ ተዓዘብቱ ከሰፍሕን መወልቲ ክስሕብን ምክንያት ኮይኑ እዩ ብሓፂሩ ቢንያም ምልክት ዘመናውነት ይክብል ቢንያም ግርማይ ኣብ ብሽክለታ ዝፈጥሮ ጽልዋ ገሊጹ ኣሌክስ ካሬራ ካብ ጀነራት ቢንያም ግርማይ ከይወጻና እቲ ኦሎምፒካዊ ተቀዳማይ ነታ ናይ ውሽጢ ሃገር ተቀዳማይ ኣብ ዝነበረሉ እዋን ማልያ ለቢሱ ዝተወዳደረ ዓባይ ክለብ ኣስቤኮ ብፍሉይ ዲዛይን ዝተሰርሐ ማልያ ኣበርኪቱላ ኣስቤኮ ኣብ ዝሓለፈ ውድድራት ኣብ ዝተወሰኑ ጸወታ ነዛ ብቢንያም ግርማይ ዝተበርከተትላ ማልያ ለቢሳ ተወዳደረት ኮይና ኣብዚ ድሕሪ ሳምንታት ዝፍልም ውድድራት ዞባ ማእከል ድማ ነታ ማልያ ከም ቀዋሚት ማልያ ብምግባር ኣካል ስሩዕ መወዳደሪት ማልያ ክትገብረያ ኣብ ስፖርት ኣብ ዝለዓለ ደረጃ ዝበጽሑ ስፖርታውያን ንዘዕበይኦም ክለባት ብዝተፈላለዩ መንገዲ ክሕግዙ ልሙድ ተርእዩ ጃይኮ አልኡላን ሊቭ አልኡላን ጃይኮን ነጥብ ማሕበር ቅድም ብሽክለታ ዓለም UCI ንኽምዝገባ ዝተዋህበ ገደብ ግዜ ከርክባሉ ዘይከኣላ ክለባት ምዃነን ተገሊጹ በዚ መሰረት ድማ ኣባላት ናይ ዘንክልተ ክለባት ዝኾኑ ተቀዳደምቲ ምስ ክለባቶም ዘለዎም ውዕል ክስርዙሉ ዘኽእሎም ላዕለዋይ ኢድ ኣብ ኢዶም ምህላው ተገሊጹ ኣውስትራልያዊት ጋንታ ጃይኮ አልኡላ ድማ ነዚ ንምትዕራይ ክሳብ ሓደ ጥቅምቲ ግዜ ተዋሂቡ ኣሎ እቲ ነዊሕ ዝተዘርበሉ ጽምዶ ኢንተርማርሽን ሎቶን ዛጊት ኣወንታዊ መልሲ ረኺቡ ንሓፋሽ ብወግዒ ክሕበር ኣይከኣለን ይኹን ግን ብሶኒ ኣብ ዝተዘርግሐ ስም ዝርዝር ናይተን ዝቕጽል ዓመት ናይ ወርልድ ቱር ላይሰንስ ዝሓተታ ክለባ ድሕሪ ምዝርግሑ ግን እቲ ጽምዶ ተግባራዊ ኮይኑ ምህላው ዘእንፍት ምዃኑ ዝሕብር እዩ ኣብቲ ዝወፀ ስም ዝርዝር ስም ሎቶ እምበር ስም ኢንተርማርሼ ይወፅን እዚ ድማ ኢንተርማርሼ ብላይሰንስ ሎቶ ምስታኒ ሃገራ ጋንታ ልፍንቲ ፈጢራ ዝመጽእ ዓመት ክትቀርብ ምዃና ዘእንፍት ምዃን እዮም ብርክት ዝበሉ ተንተንቲ ናይ ዝዓውዲ ዝእምቱ ልፍንቲ ሎቶን ኢንተርማርሼን ተቐባልነት ምዝረክብ ድማ እታ ቀዳመይቲ ተረባሒት ብጽምዶ ናይ ዘንክልተ ክለባት እትኸውን ኖርዌጃዊት ጋንታ ኡኖ ኤክስፕሮያ እዛ ጋንታ ምላይ ኢንተርማርሼ ካብ ናይ ገዛእ ርእሳ ሊቸንሳ ስዒቡ ዝቕጽል ዓመት ኣብ ወርልድ ቱር ብቐጥታ ዝሳተፋ ሊቸንሳ እትረክብ ጋንታ እያ ማሕበር ቅድም ብሽክለታ ዓለም UCI ኣብቲ ብሶኒ ዘርግሖ ዜና 20 ክለባት ነቲ 18 ኮታ ዝጸለብ ሊቸንሳ ዓለማዊ ዙር ናይ ዝመጽእ ዓመት ወግዓዊ ሕቶን ከም ዘቕረባዩ ኣፍሊጡ ጃይኮ አልኡላ ድማ ኣብቲ ዝተዋህበ ገደብ ግዜ ኩሉ መስፈሪታታ ኣማልያ ክትቀርብ ኣይከኣለትን ይኹን ግን እዛ ጋንታ ንምድን ጉያታ መፍትሒ ከተምጽኣሉ ክሳብ ሓደ ጥቅምቲ ተወሰኺ ግዜ ተዋሂቡ ኣሎ ክሳብቲ ዕለት ኣብ ዘሎ ግዜ ድማ ከም ቤን ኦኮነርን ሚካኤል ማቲውስን ዝኣመሰሉ ኣባላት ናይዛ ኣውስትራልያዊት ጋንታ ውዕሎም ቀዲዶም ናይ ምውፃእ ተኽእሎ ኣለዎም ኢንተርማርሼ እውን ናይ ገዛእ ርእሳ ሊቸንሳ ብዘይምሕተታ ከም ቢንያም ግርማይ ዝኣመሰሉ ኣባላታ እውን ውዕሎም ቀዲዶም ካብታ ጋንታ ናይ ምውፃእ ቀጠልያ መብራህቲ ዝውንኑ ተቀዳደምቲ እዮም
معركز خبركم تخطاتلتي سينما سمرة نايلوم تحستوي أبزي يزازم بمكتتالكم أزي مسجن سلام